بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين. تلاميذي الأعزاء، السلام عليكم. إذا سأصحح معكم التمرين رقم 3 فيما يخص درس le calcul littéral. L'exercice ou bien des exercices sur le cours le calcul littéral. إذا صححت معكم في الجزء الأول التمرين اللي كيتعلق بتبسيط و bien réduire une expression littérale. وبالنسبة للتمرين الثاني صححت معكم التمرين اللي كيتمحور حول développement ou bien développer une expression littérale. Et l'exercice numéro 3 كيتمحور حول factoriser les expressions suivantes ou bien la factorisation. Alors comment factoriser une expression littérale? Alors déjà كنعرفوا بالنسبة développement, si on a par exemple si on a k facteur de A plus B, alors on écrit KA plus KB. Mais هنا كنسموها bien le développement. On a développé. Développer une expression littérale. Alors factoriser une expression littérale ضدها. Alors نمشيو لهاد البارتي. Alors la factorisation هو كنمشيو من هنا لهنا. Alors, développement, c'est transformer un produit, une somme ou bien un produit. Concernant la factorisation, c'est transformer une somme ou bien une différence, un produit. يعني اللي كانت هنا عندنا واحد لا somme KA plus KB غتولي عندنا هي K facteur de A plus B. Alors, la factorisation, on cherche le facteur commun le plus grand. Alors, on a deux termes, on a le terme KA, puis le terme KB. Alors, on a K fois A, K fois B. Alors, K, c'est un facteur de A et K, facteur de B. Alors, K, on dit que K est le facteur commun ou alors, quand je dis le K, facteur de A plus B. Sur l'exercice, alors, on a A est égal 14Z plus 28. On a deux termes. Alors, premièrement, il faut chercher le facteur commun. Regardez bien, on a une expression littérale parce qu'on a une lettre Z. Z ما كايناش. Alors, Z ما داخلش في الفاكتور commun. Alors, كنمشيو غير ل 14 et 28. On sait que 28 égale à 14 fois 2. Alors, on écrit 14Z plus 2 fois 14. Je te donne. On a dit composer 28. 28 égale à maintenant 2 fois 14. Et regardez bien, maintenant, le facteur 14 est un facteur commun. Alors, on écrit 14 facteur de Z plus 2. On a maintenant factorisé notre expression. L'expression B, on a ces deux termes, moins 14n, moins 7. Alors, premièrement, il faut chercher le facteur commun. Premièrement, les lettres, on a n, le premier terme, et on a 7. Alors, n ما داخلش le facteur commun. نمشيو لهذيك 14. On a 14 et 7. On sait que 14 égale à 7 fois 2. Alors, égale à moins 7 fois 2 n moins 7 fois 1. Alors, moins 7 est le facteur commun. كتقوليهم؟ يلا قوليهم، يلا كتبيهم وقوليهم. وكتبيهم. يلا كتبي. نعطيك ورقة. هاك يلا كتبيهم كاملين فهمتي؟ فاكتور دو ان بلس 1. الوغ غتسولوني علاش هنا كانت بلس وهنا ولات هنا كانت موان وهنا ولات بلس. الوغ حنا ملي درنا في لا فاكتوريزاسيون وبنا لقينا هاد الفاكتور كومون هو موان 7. الوغ موان 7 غنحيدوه منه من هنا. شنو غيبقى؟ حنا كنعرفو ديجا ان si on a par exemple A moins B, on peut écrire A plus moins B.
الوغ هنا هاد ناقص دخلناه مع 7 كوم فاكتور كومان. الوغ شنو غيبقى هنا؟ غتبقى بلس. Maintenant l'exercice suivant, on a C est égal à 20A à la puissance 2 plus 15A. Et regardez bien, maintenant on a A le premier terme et A le deuxième terme. اللي عندنا 20 et 15. Et on sait que 20 et 15, ce sont les multiples de 5. Alors, مي كيفاش غادي شفنا في الاعداد قبيله كيفاش كنلقاو داك الفاكتور كوما هو في بلا ديكومبوزيسيون. بالنسبه للحروف الوغ كنمشيو ديما الحرف اللي عنده اصغر اس هو هذا. الوغ هذا خصنا نخرجوا منه ا. 20 عندها علاقه ب 15 هي 5 وعندنا ا على بويسونس 2 عندها علاقه ب ا. الوغ اون ايكري 5 ا فوا 4 a. Alors 20, c'est 5 fois 4. Et a à la puissance 2, c'est a fois a. Plus 15, on écrit 5a fois 3. Parce que 5 égale à, ou bien 15 égale à 5 fois 3, on a a. Et qu'est-ce qu'on a maintenant? On a a, ou bien 5a, le facteur commun. Alors on écrit 5a facteur de 4a plus 3. نمشيو دابا للتعبير الثاني. On a d égale a à la puissance 2 plus 5a. شوفوا معايا هنا ما عنديش العدد معلوم، عندي غير داك لانكوني واللي هو a. وهنا عندنا a. الوغ شنو قلت؟ ديما ملي يكون عندنا الحروف كنمشيو لاصغر اس. الوغ هذيك a à la puissance 2 غنكتبوها على شكل a fois a plus 5 fois A. Alors le facteur commun est A. Alors on factorise par A. Le premier terme reste A. Le deuxième terme reste 5. L'exercice suivant, on a E égale... Alors l'expression suivante. Alors on a 8Z. On a 8z à la puissance 2 plus 4z. شوفوا مزيان عندنا كاين واحد لا غولاسيون entre 4 et 8 وعندنا ما بين z à la puissance 2 et z. Alors 8 c'est 4 fois 2 z, alors 4z fois 2z. Et on a 4z, alors on écrit 4z fois 1. Alors le facteur commun c'est 4z. Alors on écrit 4z facteur de 2z plus 1. Maintenant l'expression E. Alors on a parenthèse 5x plus 2 facteur de 2x à la puissance 2 plus 9 moins 5x plus 2 le tout facteur A ou bien 2 4x à la puissance 2 moins 7. Alors déjà عندنا des parenthèses إذا كيختلفوا على هاد les expressions اللي درنا من قبل. Alors comment factoriser une expression contient des parenthèses؟ مزيان راه داكشي اللي كينطابق على الاول كينطابق على هذا. اصلا لي بارونتيز كيكونوا سهل من هادو. هذا كامل كيتسمى ان تيرم. الوغ لو بروميير تيرم وهذا كيتسمى لو دوزيام تيرم. الوغ في هاد لي بارونتيز ما كنبقاش نقلب على داك العدد اللي كيكون هو الفاكتور كومون اللي كنديكومبوزي، كنقلب على لي بارونتيز كومون. الوغ شفنا في هاد لو بروميير تيرم غنلقاو ان 5x بلس 2 ولا شفنا في لو دوزيام تيرم غنلقاو 5x بلس 2. الوغ هاد البارونتيز كامل هو الفاكتور كومون. الوغ اون écrit 5x plus 2 le tout facteur A وكنفتحو في هاد هنا لي كروشي. شنو كنديرو؟ الوغ حنا عملنا ولا فاكتوريزينا ب 5x plus 2. الوغ هادي غتمشي كوم ان فاكتور كومون غتبقى عندنا هادي غنكتبوها على شكل ديال بارونتيز. الوغ سي 2x à la puissance 2 plus 9. اللي عندنا l'opération on a la différence ou bien la soustraction. On écrit moins وهذه ديجا كنا عملنا بها. اش غتبقى لينا؟ بارونتيز 4x à la puissance 2 moins 7. في المرحلة الثانية كنحاولوا نبسطوا. الوغ لاحظتوا هذا راه كنعمل مباشرة وهذا شنو كندير؟ كنحاول نعمل ومن بعدها كنبسط. الوغ 5x plus 2 غتبقى reste comme elle est
هاد ليكسبرسيون اللي وسط من البارونتيز الوغ عندنا فيه الا لاحظتوا معايا كاين هذا كيتشابه مع هذا وهذا مع هذا الوغ خصني نحيد هاد لي بارونتيز وباش كنحيد البارونتيز ديما خصني نشوف ديك لو سين ديالو الا كان واحد البارونتيز اللي هو بوزيتيف الوغ كنحيدو عادي 2x à la puissance 2 plus 9 mais si on a des parenthèses اللي هما نيجاتيف عندهم الموان كنحاول نغير هاد الاشارات الوغ 4 هي وي 4 هي عندنا بوزيتيف غتولي نيجاتيف سي موان 4x à la puissance 2 وعندنا هاد 7 كانت نيجاتيف مع الموان غتولي بوزيتيف الوغ غتعطينا 5x plus 2 وغنبدا دابا نبسط في هذا عندنا 2x à la puissance 2 مع moins 4x à la puissance 2 deux nombres qui ont des signes différents كنخلي الاشاره ديال الكبير فيهم ou bien qui est la plus grande distance وكندير la différence 2 moins 2 4 moins 2 c'est 2 وعندنا x à la puissance 2 puis on a 7 plus 9 c'est 16 alors on a maintenant factorisé cette expression. Et on passe maintenant à l'expression suivante, l'expression G. L'expression G est égale à 4 à la puissance 2 plus 7, le tout facteur A, ou bien 2A plus 8, plus 5A à la puissance 7, facteur de 4A à la puissance 2 plus 7. Alors, regardez bien. كيف ما شفنا في l'expression السابقة هنا كنبداو نقلبوا على لي بارونتيز كومان غنلقاو هنا 4A à la puissance 2 plus 7 وهنا غنلقاو 4A à la puissance 2 plus 7. جو كخوا انا عطيت لكم في لا فيديو هنا كنت عطيكم 5 ولا غنصحوا هذيك الوغ هاد البارونتيز دابا هو الفاكتور كومان الوغ اون ايكري 4a à la puissance 2 plus 7 واش قلت نفتح لي كروشي شنو غادي في كروشي في دوك لي بارونتيز اللي ماشي هما الفاكتور كومان غتبقى عندنا هنا البارونتيز 2a plus 8 وعندنا هنا بلس وغتبقى عندنا هنا البارونتيز 5a à la puissance 2 plus 7 puis je ferme les crochets égal هاد الفاكتور كومان غيبقى اللي هو a ou bien 4a à la puissance 2 plus 7 وهاد لي كروشي نرجعهم على شكل ديال بارونتيز يعني غنبدا نبسط هنا الوغ لاحظنا هنايا هاد لي بارونتيز غنحيدوهم كنشوف غير باش نصبوغ الا كان بوزيتيف ما عندنا حتى شي مشكل الوغ كنكتب داكشي اللي وسط منه عادي سي 2a plus 8 وهنا حتى هو بوزيتيف غنكتب داكشي اللي وسط منه عادي سي 5a à la puissance 2 plus 7 وإلا كان عندنا ناقص شفنا قبيله كنغير دوك لي تيرم كندير لوبوزي ديالهم الوغ سي 4a à la puissance 2 plus 7 وهنا غنبدا نبسط عندنا 2a وعندنا هنا 5a à la puissance 2 الوغ ما كاينش شي غولاسيون ما بين هادي وهادي الوغ اش غندير هادي غنكتبها هي الاولى 5a à la puissance 2 وهادي غنتبع عليها بلس 2a وهادو غنبسطهم 8 بلس 7 سي 15 الوغ نتمنى يكون دابا الوغ نتمنى هاد التمارين نكون توفقت في شرحهم وايصال لكم الفكره كيفاش تفاكتوريزي واحد ليكسبرسيون ليتيرال هنا لما كانش عندنا الاقواس كنقلبوا على داك الفاكتور كومان وحتى الا كانوا عندنا لي بارونتيز احنا كيفاش كنعرفوا نعملوا هذاك ليكسبرسيون فوالا غتبقى لكم ليكسبرسيون اش اي ليكسبرسيون اي هادو غنصورهم لكم وغنحطهم لكم في الموقع ديال القناه اللي هو www.secondaire.blogspot.com فوالا غتلقاو هاد التمرينين الاخيرين طبعا على القناه كيفاش نفاكتوريزي هاد ليكسبرسيون وكيفاش نفاكتوريزي هاد ليكسبرسيون. اذا نتمنى يكون الشرح نال اعجابكم. الى اللقاء في شرح اخر ان شاء الله.